سمنڊ ۾ ٻيڙي وڃي پئي. جي سمنڊ ۾ ٻيڙي وڃي پئي، ان ٻيڙي تي هڪڙو امير ڪبير سوار آ، شراب جون بوتلون گڏ هن، رقاصائون، نچڻ واريون عورتون به گڏ هن. ٻيڙي ۾ بحري ابا ٻيڙا وڏا ٿيندا آهن. ٻيڙي ۾ سفر به جاري آ، شراب به پيئي ٿو، اڳيون عورتون رقص ڪن ٿيون، ڳائن ٿيون. ڏسي ٿو، محظوظ ٿو ٿئي پيو. دنيا جو نشو عجيب آ. دنيا جو نشو انسان کي گندي کان گندا ڪم ڪرائي وجهندو آ. رقاصائون نچن پيون، ڳائن پيون. هي ڪنڌ ڌوڻي پيو شراب جي نشي ۾ بدمست آ. پر انهي ٻيڙي جي پور ۾ انهي ٻيڙي تي هڪڙو درويش فقير به ڪنهن ڪنڊڙي ۾ ويٺو هو. ميرڙا ڪپڙا. هاء هاء. نه پوڇن خرقه پوشون ڪو، عقيدت هي تو ديکن ڪو، يد بيضا ليي بيٺي هين اپني آستينون ۾. درويش! الله جو صالح ٻانهو اهو به انهي ٻيڙي ۾ سوار آ. هو پنهنجي ڪنڊڙي ۾ ويٺو آ. هيڏي شراب جا دور هلن پيا. خم تي خم چڙهايا پيا وڃن. هيڏي مخمور اکيون ۽ هو الله جي ذڪر ۾ سرشار فقير آ. هن کي دنياوي شراب جو نشو آ، فقير کي الله جي ذڪر جو نشو آ، فقير کي مٺي محمد ڪريم جي عشق جو شراب پيتل آ. هي شراب به عجيب آ. الله الله. فقير برداشت ڪندو رهيو، ڪندو رهيو، پر آخر فقير جي صبر جو پيمانو لبريز ٿيو. اٿيو، اٿيو، انهي امير جي اڳيان، انهي نواب جي اڳيان آيو. شراب جي بوتل هٿ ۾ آ، پيئي به ٿو، رقص ڏسي به ٿو پيو. فقير چيس ته او امير! ڏاڍا ڳائڻ ٻڌئي، ڏاڍا عورتن جا مٺا سريلا آواز ٻڌئي، ان عورتن جي نچڻ وارين جي سريلي آواز تي پنهنجا ڪنڌ ڌوڻيئي، پر هاڻي ڪا فقير جي به ڪا ڳالهه ٻڌندين؟ ڪي ها، جيڪڏهن هن نچڻين، هن ڳائڻ وارين جي آواز کان اڃا ڪو ڀلو آواز هجي ته ٻڌندس. هنن کي چئي حڪم ڪر ته ڳائڻ بند ڪن ته فقير پنهنجو آواز توکي ٻڌائيندو. عورتون پاسي ٿي ويون. فقير سامهون آيو. فقير جي اکين ۾ الله جي محبت جا تجلا ۽ شعلا نڪرن پيا. امير ڏي نهاري ۽ الله جي قرآن جي تلاوت شروع ڪيائين. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمٰن الرحيم الم يان للذين آمنوا ان تخشع قلوبهم لذڪر الله. ڇا ايمان وارن جي لاء اڃا اهو وقت نه آيو آ جو انهن جون دليون الله جي خوف ۾ ڪنبي وڃن، انهن جي دلين ۾ الله جو خوف اچي وڃي، ڇا اڃا اهو وقت نه آيو آ؟ فقير رب جو قرآن پڙهيو آ، امير جي مٿان وجد طاري ٿي ويو، شراب جي بوتل درياء ۾، سمنڊ ۾ اڇلائين، چي واهه جو مٺو ڪلام آ، واهه جو سريلو ڪلام آ، واهه جو هن آواز ۾ اثر آ، مون ته زندگي ڀر ههڙو آواز نه ٻڌو. او فقير! هي تو ڇا پڙهيو جنهن منهنجي دل جي دنيا بدلائي ڇڏي آ. اها شراب جي بوتل پاڻي ۾ اڇلائي ٿو، چئي ٿو اڃا به ڪجهه وڌيڪ ٻڌاء، اڃا به اهو ڪلام ڪو وڌيڪ ٻڌاء، منهنجي دل جي اندر هلچل پيدا ٿي وئي آ. وري فقير رب جي قرآن جي آيت جي تلاوت ٿو ڪري، يا ايها الانسان ما غرک بربک الڪريم الذي خلقک فسواک فعدلک في اي صورت ما شاء رڪبک. اي انسان! توکي ڪهڙي چيز پنهنجي ڪريم رب کان غافل بنائي ڇڏيو آ؟ جنهن توکي خلقيو، جنهن توکي سئين لڱين ڪيو، جنهن تو تي هزار نعمتون ڪيون، اولم ير الانسان انا خلقناه من نطفة فاذا هو خصيم مبين. هو انسان ڇا نه ٿو نهاري ته اسان انهي کي پاڻي جي ناپاڪ ڦڙي منجهان پيدا ڪري سهڻي صورت سان نوازيو، هاڻي وري دشمن ئي مون رب جو بڻجي ويو آ. فقير قرآن پڙهندو رهيو، امير جي اکين ۾ لڙڪ وهندا رهيا. انهي نچڻين کي اتئون چيائين ته اڄ کان وٺي مون هي سڀ بريون ڳالهيون ڇڏيون، هي بي حيائي جا ڪم ڇڏيا، جيڪي شراب جون بوتلون هيون، اهي سڀ انهي سمنڊ ۾ اڇلايائين، اهي ڳائڻ جا اوزار، اهي بنسريون، اهي عود، اهي وڄائڻ وارا اوزار سڀ سمنڊ ۾ اڇلايائين. چي او فقير، او فقير، ڀلا هن منهنجي زندگي جيڪا گذري وئي، انهي زندگي جي به ڪا تلافي آهي يا نه؟ انهن جو ڪفارو ڪيئن ٿيندو، جيڪا زندگي مان برباد ڪري ويٺس، انهي جو ازالو ڪيئن ٿيندو؟ فقير چيو ته هائو، الله ٿو فرمائي. رب ذوالجلال جو پاڪ قرآن آ، الله رب العالمين جو فرمان آ. رب ڪائنات فرمايو ته اي ايمان وارؤ جيڪي ايمان آڻي، الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک يبدل يبدل الله سيئاتهم حسنات جيڪو ايمان آڻي توبه تائب ٿي پوء عمل صالح ٿو ڪري الله جو وعدو آ ته انهي جي گناهن کي نيڪين ۾ بدلائي ڇڏيندو ان جي گناهن کي نيڪين ۾ بدلائي ڇڏيندو. الله اڪبر ڪبيرا فقير جيڏي مھل قرآن جون آيتون پڙھيون ھن امير انھي بي حيائين کان انھي شراب خورين کان گناھن کان توبه تائب ٿي ۽ اھو اھو امير وقت جو ڪامل ولي الله بڻجي ويو. نگاھي ولي ۾.